وي معطيني لمعة فوق ما انا حاطة highlighter، هذا زادة بزيادة. امبي صج حلو. ناس ترش رشة واحدة، انا عبيت وجهي. شوفوا، امبي امبي ترى وايد حلو. شوفوا اللمعة. خيال، حبيته. thank you على الشيء الحلو، يت بوقتها لان انا واحدة اموت على حبيت الجديد. صدق اني حاطه glow وبشرتي فيها glow مرتب، حابته، بس ابي extra glow علشان يظل وجهي شاتر وحلو طول الطلعه. راح استخدم هذا ال face glow mist من فوز. هذا ايدد منتج نزلته فوز، ال packaging ياخذ العقل، ومنتجات فوز على فكرة مدروسه، وكلكم جربتوا منتجاتها واغلبكم وشفتوا وش كثر ال quality ينن، المصنع مرتب وصج المنتجات خياليه. هذا اجدد منتج نزلته فوز، هو عبارة عن glow face mist. راح ترجين العلبه، حتى حجمها ينن، حق الجناط، حق البيت، ما ياخذ مساحه. وراح نبخه، وشوفوا بخته كذي. أكثر وايد حلو ويعطي منظر صحي حق الوي، بس ينشف راح تحصلين على هذا ال glow طول اليوم. الحلو انه هو يصلح بميك اب او بدون ميك اب. شوفي على ايدي بدون ميك اب، بس رشيته على ايدي، شوفي هو كذي، ترى لونه يلج حليبي، ما توزعينه انتي، هو ينشف على بشرتك. بس بوريك ايش كثر يعطي glow ينن، ميك اب بدون ميك اب راح تحبينه. خيالي خيالي خيالي. فوز ابدعتي، وايد حلو. اخذ معاكم جرعة من الجمال. اول شيء ترجون العلبة، بعدين تبخونه. شوفوا ال glow، شوفوا الجمال، خيال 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 يا فوز، والله فوز مليون من عشرة. أهلاً، شوفوا الجمال اللي واصلني من فوز الفهد، شوفوا شحالاته. فوز دايما قاعدة تبدعي لنا. أول شيء اليوم أنا استخدمته على وجهي قبل الميك اب وبعد الميك اب، شوفوا اللمعة، شوفوا ال glow، مو قادرة أتخطى جمال الميك اب اليوم صراحة. شوفوا، خل أوريكم إياه من داخل. أول شيء شوفوا جماله، والله العظيم مو عادي اللي سويتيه يا فوز. دايما كل مرة تفاجئينا وتصدمينا بأشياء حيل حلوة انتي تسوينها. أول شيء بنات، هذا هو glow حق قبل الميك اب أو بعد الميك اب تستخدمونه. أنا استخدمت الاثنين اليوم، قبل الميك اب وبعد الميك اب. أول شيء هو في نسبة من الترطيب وفي حماية من أشعة البنفسجية، وهو بخلاصة الصبار. حيل حلو مكوناته بنات، ينن وحبيته. بس شوفوا اللمعة ال glow، شوفوا قبل ما تستخدمونه ترجون العلبة، هذا أول شيء، بعدين تحطونه على الوجه. بس راح أوريكم اللمعة الحين، بس بوريكم ال glow اللي على الوجه وش حالاته، طايحة صدق صدق بغرامة، ينن. شوفوا ايش حالاته، انتوا حكموا عليه، انتوا حكموا، ينن، خيال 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 بنات والله العظيم. هذا صدق اللي تحب كذي جمال الوجه، هذا لا تطوفينه، نصيحة. بس أهم شيء إذا خذيتوه لازم ترجون العلبة بنات عشان يطلع لكم نفس هالجمال. وبس والله هذا راح أسميه جرعة من الجمال، صدق جرعة من الجمال. شوفوا انتوا حكموا على glow الوي، شوفوا ال glow، شوفوا ايش حالاته، والله العظيم مو قادرة أتخطى. أحلى شيء واصلني والله العظيم face mist by فوز. قاعد تشوفون الجمال، glow face mist. اتوقع باي خيال، wow. يبيلي بعد اخذها. عجيب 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 عجيب. هاي بنات، احتاجك تقدرين شعوري وانا قاعدة اسوي لك eyeshadow tutorial ب palette فوز الجديد، واكتشف انه ما سجل صوت. فالمهم، اول شيء خذيت من هذا اللون البني، للامانة ما اذكر، يمكن اسمه بسكت. نظفت الفرشة عدل، رديت حطيت من هذا الابيض. اكيد انا يعني فاطمة لازم اوزع off white على جفن عيني كله، افتح چود الله يفتحها علي. بعدين حسيت خل اهبد، بعدين اكتشفت انه لا، اللون غلط. كان شنو؟ امسح الفرشة واروح اخذ من اللي كنا bronzer، نسيت شنو اسمه. بنات، انتي فتشي ال palette راح تعرفينه. ارد اوزع على يعني الكسرة والطرف وكذي. بعدين قررت اني اصير قويه. انا ال eyeshadow tutorial كله حق هذا اللون، اسمه جام عنابي، يعقد يعقد، بس مو هني السر. في لون راح احطه معاه راح يشوقك، والله راح يعجبك. بنات، حدي محتره. اول شيء شوفي ال look، والله العظيم كنت قاعدة اقط قطات بالفيديو، مو الحين، بس قاعدة اهبد اي كلام. وواصل لنا هذا ال PR box من فوز. تعالوا خلينا نشوف شنو في داخله. انا الامانة شفت، بس ابي اوريكم. شوفوا، اكثر شيء انا احبه بفوز انه ال packaging مالها حيل حيل ذرب وحيل ناعم، يعني عجيب. okay، هذا ال glow mist الجديد من فوز. اللي يعرف فوز بيوتي يدري انه اول شيء منزلته ال Fix Plus وكسر الدنيا بصراحه، فاحس هذا راح يكون نفس الشيء لان هي معروفة بهذه السوالف. okay، شوفوا، هو مبدئيا قاعد يلق لق، ان شاء الله لما ينشف.